ڪاسائي ڪو ڪم ڪنهن کان سکين سپرين، جو تنهنجو ڪم ته آهي ڪونه. لطيفن جي محفل ۾ توهان کي ڀليڪار. لطيف آهي لطيف آهن. توهان به سڀ لطيف آهيو، توهان کي ڀليڪار. اڄ اچو توهان کي خليفي صاحب جو ڪلياڻ ٿو ٻڌايان. خليفو نبي بخش قاسم، نبي بخش لغاري قاسم سندن تخلص هو ۽ سنڌ جو انقلابي شاعر، سنڌ جو انقلابي شاعر مطلب دنيا جو انقلابي شاعر. خليفه صاحب فرمايو نه سڌڙيا صدم ڪن سدا منهنجي شرع. سڌڙيا صدم ڪن سدا منهنجي شراب جو. چي قاسم ڪڙي ڪڪوء جو ترو نه ڇٽو تن. ڳالهيون وڏيون ٿا ڪن. اهو ترو جيڪو ٿيندو آهي ان ڪڪوء جو، اهو ته هنن جيڪو آهي ڇهيو ئي ڪونهي. چي جي ڪڙا ڪيا اچن. اصل ڳالهه اها آهي قربان، جي ڪڙو ڪير ڪندو؟ پر جيڪڏهن پياريون پيئڻيون آهن ته پوء جي ڪڙو ڪرڻو پوندو. جي ڪڙا ڪيا جن پيچون تن پياليون. اهي ڪڙا جي ڪندا پياليون اهي ئي پيئندا. چي مٿا ماٽي وٽ. چي مٿا ماٽي وٽ ڪال ڪلال ڪاٽيا. ڪلالاڻي ڪاٽ کي ڪوندي چڙهي مڪٽ. چي مٿي سري سٽ آهي عاشقن جي. سر ڏيڻ جي لاء تيار هو. چي وڍ وڍي جي گاهه. ڪلال کي چوي ٿو، سر کپي نه حاضر آهي. چي وڍ. چي وڍ وڍي جي لاء، وڍيندي وڍيندي اسان جي سسي لاء. چي وڍ وڍي جي لاء موکي منهنجو مٿڙو. هي منهنجو مٿڙو جيڪو آهي سو اهو وڍي ڏي تون اهو لاهيو کڻيو هلي وڃ. چي مٿو مٽ مٿا مون گهڻا ئي گهوريو. آئون جڏهن گهر آيس پئي تڏهن ئي آئون جيڪو آهي سو اها ڳالهه قبول ڪري آيس ته مون کي جيڪو آهي سو سر ڏيڻو آهي. چي مٿو مٽ نه مٽ جو. ٻئي پاسي مٽ پيو آهي، ٻئي پاسي جو ڳاڙهو مٿو آهي. چي مٿو مٽ نه مٽ جو، مٽ مهانگو آهي. معنيٰ هن سر منهنجي کان، سر منهنجي مٿي کان هي مٽ مهانگو آهي. چي قاسم، قاسم تج ڪلال تون. ڪوندي ڪٿ مڪا. خيال ئي نه ڪجين، ڪو اندازو ئي نه ڪجين، ڪٿ ئي نه ڪجين. چي سر سنڀايم سپرين، چي سر سنڀايم سپرين، توڙم توهين الله. توڙ کان وٺي تنهنجي لاء اهو سر سنڀايو آهي. سر سنڀايم سپرين توڙم توهين لاء صدقو ڪريان ساهه. ڏاڍي خوبصورت شاعري آهي خليفي صاحب. چي صدقو ڪريان ساهه پيئندي پهرين ڍڪ ته مٿو مٽ نه مٽ جو. سپرين سان مخاطب چئي ٿو، ڪاسائڪو ڪم، ڪاسائڪو ڪم ڪنهن کان سکين سپرين، جو تنهنجو ڪم ته آهي ڪونه. چي ڪاسائڪو ڪم ڪنهن کان سکين سپرين، چي هڏ چيريو چم، هڏ چيريو چم، ڪاٽيو ڪرين ڪترا. منهنجا هڏ چيريو چڪا ته ٽڪر ٽڪر ڪريو ڇڏي. ڪنهن کان تون اهي سکيو آهين اهي ڳالهيون؟ تنهنجي ڪوٺي ڪٺا. تنهنجي ڪوٺي ڪٺا سڄڻي راول رو برو. جيرا بڪيون تن جا لهسيا پهرين لو تين ڪاسائڪي ڪو. تين ڪاسائڪي ڪو رت ريلو ئي نه سڪي، رت جو ريلو ئي ڪونه ٿو سڪي. اها آهي ڪاسائڪي ڪو، ڪاسائڪ جي گهٽي جيڪا آهي، اتي جيڪو آهي سو رت جيڪو آهي سو ريلا ڪريو پيو وهي. ۽ اها ڪلياڻ جي شاعري آهي ۽ اهڙي گهڻي شاعري ڪڏهن به صاحب جي ڪونهي پر ڏاڍي سٺي شاعري. اهو ساڳيو ئي پنڌ آهي لطيف سائين وارو. ۽ ڪلياڻ ڄمڻ ڪلياڻ جو ڪيڏارو اهو سڀ پڙهنداسين توهان کي ٻڌائينداسين. سج کٽي يا ٻج کٽي جيڪي چار گهڙيون مليون اهي توهان جون آهن. مهرباني توهان جي وري ڪنهن ٻئي موضوع سان ان ئي جيڪو آهي سو ڪڙ تي ان ئي يوٽيوب تي ان لطيف جي محفل ۾ ملنداسين. سنگت صاحب کي سلام ٻچڙن کي دعائون هڪ ٻئي هڪ ٻئي جي سار لهو هڪ ٻئي جي بچي مهرباني پروگرام.